اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر ساجد نور ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ ہاں جی، اے ہبر یقیناً پہ بلوچ راج، پہ بلوچ ساز و زیمل ءِ واستہ یک مزنیں تاوانے کہ مروچی بلوچی زبان ءِ نامداریں گشندہ شوکت سفر ماں کراچی ءَ بیران بوتہ۔ شوکت سفر جگر ءِ نادراہی ءِ آماچ بوتہ۔ شوکت سفر ءِ قول ءِ ردا شوکت سفر ماں علاج ءِ ہاترا کراچی ءَ برگ بوتہ۔ گوستگیں یک ہپتگے ءَ چہ برز ءَ کراچی ءَ زیر علاج بوتہ، بلے دوشی بیران بوتہ۔ شوکت سفر ءِ کنٹ مروچی کراچی ءَ چہ پسنی ءَ آرگ بوہگ ءَ انت و ہمدا پسنی ءَ کل و کسارت کنگ بیت۔ جی۔ کراچی ءِ کجام ہسپتال ءَ اے علاج بیتا؟ جی، کراچی ءَ پیسرا و آئی ءِ کہول است انت کہ فیملی است انت، آیاں برتا اودا سیمٹ اسپتال کہ گوشنت کراچی ءِ تہا لیاری ٹاؤن ءَ، ہمانگو برتا، بلے گوستگیں دو روچ ءَ چہ آیاں اندرون سندھ ءَ یک ہاسپٹلے است انت، ہمانگو برتا اش، آیاں ہماودا بیران بوتا۔ جی، باز باز منتوار آں ساجد نور، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ پسنی ءِ بلوچی زبان ءِ نامداریں گشندہ استاد شوکت بیران بیتا۔ استاد شوکت بازیں وہد ءَ چہ جگر ءِ نادراہی ءِ آماچ بیتا۔ کراچی ءِ ہسپتال ءَ، کراچی ءَ آرگ بیتا اور کراچی ءِ ہسپتالاں آ زیر علاج بیتا۔ بازیں روچاں پد جو ہستے آئی ءِ بیران بوتا۔